ئىستىخباراتنىڭ گېپى چىقىپ قالدى ئەمدى. ئۆزىمىزنىڭ ئىچىدىكى مەسىلىلەرمۇ ھازىر ئېسىمگە تۇيۇقسىز كەلدى ئەمدى. بۇ دىلشات رەشىتنىڭكى، شۇ خىتاي تىلىدىكى باياناتچىسى قۇرۇلتاينىڭكى. شىۋېتسىيەدە تۇتۇلۇش مەسىلىسى ئەلۋەتتە ناھايىتى غۇلغۇلا قوزغىدى، ئەلۋەتتە بىلىسىز. قۇرۇلتاي بولسا دەرھال شۇ مەسىلە چىققاندىن كېيىنلا بايانات ئېلان قىلىپ، ۋەزىپىسىنى ئالغانلىقىنى ئۆزىنىڭ تور بېتىدە ئېلان قىلغان بولدى. ئۇنىڭ كەينىدىن باشقا قۇرۇلتايدىن ھېچقانداق نەرسە ئاڭلىمىدۇق. ئەمدى ئىنسانغا، ئەلۋەتتە، خىتايدەك بىر دۆلەت، چەت ئەلدە مەيلى قايسى دۆلەتتە بولسۇن، تەشكىلاتلارنىڭ ئىچىگە ئۆزىنىڭكى ئادەملىرىنى سېلىش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغانلىقى غەيرىي تۇيۇلىدىغان بىر ئىش ئەمەس. دۈشمەن بولغاندىكىن ئەلۋەتتە قىلىدۇ. لېكىن ئەمدى، مەسىلەن، سىزچە ئەمدى بىر كىشىنىڭكى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىن كۆرگەن نەرسەم دەيمەن-دە ئەمدى. ئىلگىرىمۇ، مەسىلەن، بۇ دىلشات رەشىت ھەققىدە نۇرغۇنلىغان قۇرۇلتايغا ئاگاھلاندۇرۇش بېرىلگەن تەقدىردىمۇ، ئۇنىڭ ئىشلىشىنىڭ بولمايدىغانلىقى، ئۇنىڭ ھەر خىل مەسىلىسى بارلىقىنى قىلغان بولسىمۇ، ھازىرغىچە، 20 يىلغىچە بىر خىل ۋەزىپىدە تۇرۇشى سىزچە بىر ناھايىتى چوڭ بىر ھېلىقى خاتالىق ئەمەسمۇ؟ بۇنى مەسىلەن قانداق قارايسىز؟ ئەمدى بۇرۇن مۇنداق، نېمە، دەلىل-ئىسپات، بىر ئادەمنى ئەيىبلەش ياكى بۇنى جىنايەت ھالغا ئەكېلىش بەك توغرا بولمايدۇ. قۇرۇلتاينىڭكى بىر كىشىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى تەكشۈرەلەيدىغان بىر كۈچكە ئىگە ئەمەس. ئۇنداق بىر ئىستىخبارات تەشكىلاتىمۇ يوق، ئۇنداق بىر ئىمكانمۇ يوق. شۇنىڭغا بىر كىشىنىڭكى ئارقا كۆرۈنۈشىنى بىلىشمۇ تەس. شۇنىڭغا بۇ مۇشۇنداق داۋام قىلدى ئەمدى سۆزچى بولۇپ. ئۇنىڭدىن باشقا بۇ بىر خىتاينىڭكى شپىيونى بولۇش ياكى خىتاي ئۈچۈن مەلۇمات ئىزدەپ تېپىش ئۈچۈن بۇ شەخس ئاشۇ تەشكىلاتنىڭكى باشقۇرۇش ھەيئىتىندە بولۇش لازىم. ئىككىنچىسى، بۇ كىشى ھەر قانداق نېمىدە، پائالىيەتلەردە بولۇش لازىم. شۇنىڭ بىلەن قۇرۇلتاي ئەمدى ئۆزىنىڭكى كۈچى بولمىغاندىن كېيىن، باشقا دۆلەتلەرگە بۇ ئەھۋالنى چۈشەندۈرۈپ، ئۇ دۆلەتلەرنىڭكى تەكشۈرۈپ بېرىشىنىمۇ تەلەپ قىلىدۇ. ئەمما بەزى دۆلەتلەر بۇنىڭغا كۆڭۈل بۆلمەيدۇ، بەزى دۆلەتلەر كۆڭۈل بۆلۈپ قالىدۇ ياكى باشتا كۆڭۈل بۆلمەيدۇ، كېيىن بۆلۈپ قالىدۇ. ئەمما بۇ بەزى كىشىلەر ئۈچۈن مۇنداق نەق مەلۇماتلار بېرىلمىگەندە ئەمدى. خوش، خوش. چۈنكى بىر كىشىنى تەكشۈرۈش ئۈچۈن ئۇنى باشتا مۇشۇ سوتتىن رۇخسەت ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن تەكشۈرۈشكە باشلايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ دىلشات رېشىتنىڭكى مەسىلىسى مۇشۇ نېمە، سوتنىڭكى ئاخىرقى قارارىنى كۈتۈشكە توغرا كېلىدۇ. ھازىرچە ۋاقتىنچە قويۇۋېتىپتۇ. ئەمما قارار چىقمىدى تېخى. شۇنىڭغا بۇ خىل ئەھۋاللار، يەنى قارار چىققاندىن كېيىن بىر ئادەمگە جىنايەت ئىشلىدى، ئىشلىمەيدى دەيمىزغۇ، بۇ بىر قائىدە ئەمدى. خوش، خوش. بۇنداق بىر ئەھۋالغا بىز ناھايىتى ھوشيار بولۇشىمىز لازىم دەيمىز، ئەمما بەزەندە ئۇنداق بولمايدۇ. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار كۈچلەنگەنسېرى خىتاينىڭكى دىققىتى، خىتاينىڭكى كۆڭۈل بۆلۈشى تېخىمۇ كۆپىيىدۇ. ماۋۇ CIAلارنىڭكى بىر گېپى بار، بۇ ئىستىخباراتچىلارنىڭكى، ھەر قانداق ئادەمنىڭ بىر باھاسى بار دەيدۇ. بەزىلىرى پۇل، بەزىلىرى مەنسەپ، بەزىلىرى مەنپەئەت، بەزىلىرى ئايال كىشى، بەزىلىرى نېمە، خىلمۇ خىل مەنپەئەتلەر بولىدۇ ئىنسانلارنىڭ. خوش. ئاشۇنى تاپالىساڭ، ئۇنى سېتىپ ئالالايسەن دېگەن گەپ ئەمدى بۇ. شۇنىڭ خىتايمۇ مۇشۇنداق ئەھۋاللارنىمۇ، مۇشۇ ئەھۋالدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى ئادىمىنى تاللاپ قىلىدۇ بۇنى. بىز ئويلىغاندەك خىتايدا تەربىيەلىنىپ ئوتتۇرىغا چىققان ئىشپىيونلار ئۇنداق ئاسان توختىمايدۇ. چۈنكى بىر تەشكىلاتتا بىر باشقۇرۇش ھەيئىتىنىڭ ئىچىگە كىرىش ئۈچۈن سەن بەلكى ئۇزۇن بىر مەزگىل ئىشلىگىنىڭ بولۇشى لازىم، دېمە؟ سېنىڭكى دوست ئاغىنىلىرى سېنى بىلىشى لازىم. ئەمما بۇرۇن شپىيونلۇق قىلمىغان، ئەمما كېيىن بىر سەۋەبتىن تۈپەيلى خىتاي ئۈچۈن ئىشلەپ قالغان بولسا، ئۇنى دەرھال بىلىپ بولغىلى بولمايدۇ. چۈنكى ئۇ تۇيۇقسىز بىر ۋەقە. شۇنىڭغا بۇ چەت ئەلدە بۇ داۋا ئېلىپ بېرىشنىڭكى نۇرغۇن قىيىنچىلىقى بار. مۇشۇنداق مۇھىم ئادەملەرنى تاپمىسا، ئىستىخبارات توپلىيالمايدۇ. شۇنىڭغا مۇھىم ئادەملەر ئۈستىدە بۇ ئويۇنلار ئوينىلىدۇ ئەمدى. تەشكىلاتنىڭكى كۈچى، ئەبەي مەن دېگەندەك، ئۇنداق بىر ئىستىخبارات تەشكىلاتى قۇرالايدىغان ئەمەس ئەمدى. ھەمدە ھازىرقى ئەھۋال ۋە بۇ سىبەر ئىستىخبارات دەيمىز. بۇ سىبەر ئىستىخباراتتىمۇ خىتاي بۇرۇنقىغا قارىغان چاغدىمۇ كۈچلۈك. يەنى سېنىڭ كومپيۇتېرىڭنىڭ، قول تېلېفونۇڭنى ياكى ئاشۇنىڭغا ئوخشاش مۇشۇ نېمە، مۇناسىۋەت قۇرىدىغان ھەر قانداق ئەسۋابقا قول سالالايدىغان بىر ئەھۋالمۇ پەيدا بولۇۋاتىدۇ. ئۇنى قانداق قىلىش لازىم؟ ئۇنىڭغا شۇنداق ئېسىل سۈپەتلىك ۋە سەۋىيەلىك بىر قابىلىيەت كۈچىگە ئىگە بولۇشۇڭ لازىم. ئۇنىمۇ قىلالمايسەن. يەنى دېمەكچى بولغىنىم، خىتايلار بەزى مەلۇماتلارنى مۇشۇ ئېلېكترونىك، يەنى سىبەر كۈچى بىلەن بۇنىمۇ ئالغىلى بولىدۇ. بۇنىمۇ قانداق توسايمىز دېگەن مەسىلە بار. بەزى ئادەملەر خىتاي ئۈچۈن ئىشلىمىگەن بولسىمۇ، قىلغان ئىشى ۋە دېگەن گەپلىرىمۇ خىتايغا ياراپ قالىدىغان ئىشلارمۇ بولىدۇ. بۇمۇ ئاشۇنداق بىر خەتەرلىك ئەھۋال ئەمدى. شۇنىڭغا بۇ ئىستىخبارات جەھەتتە چەت ئەلدە بىر دۆلەتلەر تەرەپتىن بىر ياردەم قىلمىغۇچە بۇنداق ئەھۋاللارنى توساپ تۈگىتىش بەك قىيىن. ھەقىقەتەن، يۇقىرىدا دەپ ئۆتكىنىڭىزدەك، ئەلۋەتتە، ئىستىخبارات كۈچىمىز يوق دەپ. ئەمدى سىزچە ئەمدى مۇشۇنچىۋالا بىز پۈتۈن چەت ئەلدىكى دەۋا قىلىۋاتقان تەشكىلاتلار مۇشۇنداق ۋەقەلىكلەردىن، ئىلگىرىكى بابۇر مەخسۇت بولسۇن، مۇشۇ ئىچىمىزدىكى. بۇنى دىققەت قىلىش ئۈچۈن، مەسىلەن، ئەمدى رەسمىي بىر ئىستىخبارات ئورگىنى، ئەلۋەتتە، دۆلەت بولمىغاندىن كېيىن، ئەمدى ئۇنداق قۇرۇپ، بۇنداق ئىش قىلىش مۇمكىن بولمىغان بىلەن، بۇنى بىر رەسمىي بىر مۇھىم ئورۇنغا قويىدىغان ئىنساننىڭ پۈتۈن نەرسىسىنى بىر تەكشۈرۈش، ئۇنى سۈرۈشتۈرۈش، بۇنداق بىر مېخانىزم قۇرۇشنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى مۇشۇنداق ۋەقەدە ھېس قىلدۇرمامدۇ؟ يەنى پەقەت كىم بىزنىڭ دەۋاغا يېقىن بولسا، كىمنىڭ پۇلى بولسا ياكى كىمنىڭ بىر نەرسىسى بولسا، ياكى ئۇ شۇ دەۋردىكى رەئىسنى ياكى باشقۇرغۇچىنى بەكرەك كۆتۈرۈپ، ئۇنىڭ ئارقىسىدا چاپىنىنى كۆتەرسە، ئۇ بىر ھوقۇققا كەپ قالىدىغان بۇ سىستېمىنىڭكى پۈتۈن تەشكىلاتلار، دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى چۆچۈتۈشى كېرەك بولغان مەسىلە ئەمەسمۇ سىزچە بۇنىڭكى؟ ئورگىنىمىز بولمىسا. تەشكىلاتلار تېخى دۆلەت سەۋىيەدىكى تەشكىلاتلار ئەمەس. ھەمدە تەشكىلات بولۇشى بىلەنمۇ پروفېسسىونال تەشكىلاتلارمۇ ئەمەس. خوش. بىزنىڭكى بۇ تەشكىلاتقا قاتناشقان ئادەملەرنىڭكى پۈتۈن سەۋىيەلىرىمۇ بىر-بىرسىگىمۇ ئوخشىمايدۇ. بەزى ۋاقىتلاردا تۆۋەن سەۋىيەدىكى ئادەملەرنىڭ گېپى جىقراق ئۆتەيدىغان بولىدۇ. چۈنكى ئۇ گېپىنى دېگەن ۋاقتىدا مەنتىقىنى ئىشلىتىدۇ. ئۇ مەنتىقى بىزنىڭكى ئۆرپ-ئادەت ۋە يا بىزنىڭكى ئەنئەنىمىزدىكى ھېلىقى گەپ قىلىش ئۇسلۇب بىلەن ۋە چۈشەنچە ئۇسلۇب بىلەن دېگەندىن كېيىن، ئۇنىڭ تەرەپدارلىرى كۆپ بولىدۇ. ئەقىل بىلەن سۆزلىگەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا سېنىڭ تەرەپدارىڭ ئاز بولىدۇ. خوش. بۇ نورمال بىر ئەھۋال. بۇ ھەر دۆلەتتە بار. ئاندىن كېيىن بىزنىڭكى بەزى قائىدىلىرىمىز بار. بۇ دۆلەتنىڭكى تۈزۈمىگە، تەشكىلات تۈزۈمىگە ماس كەلمەيدىغان، ئەمما مىسالغا ئىنتىزام مەسىلىسى، مىسالغا دىسسىپلىن مەسىلىسى. بىزنىڭ خەقلەرمۇ جىق ۋاي دەپ كەتمەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن كۆڭۈلچاقلىق مەسىلىلەرمۇ بار بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى. خوش. ئەمدى بىر تەشكىلات بولغاندىن كېيىن، ئەبەقە مەن دېگەندەك بەزى ئەنئەنىلەرنى جەمئىيەتتە ئىشلىتىدىغان، ئەمما تەشكىلاتتا ئىشلەتمەسلىك لازىم. خوش. بىز بەزەن كۆڭۈلچاقلىق، مۇناسىۋىتىمىز يېقىن بولغاندىن كېيىن ساڭا يان بېسىپ قىلىدىغان ئەھۋاللارمۇ بولىدۇچۇ. ئۇ بەزەندە بىزگە زىيان كەلتۈرىدۇ. يەنى تەشكىلاتچىلىك جەھەتتە. شۇنىڭغا مەن دەيمەن، تەشكىلات كۆپ، ئەمما پروفېسسىونال تەشكىلاتلار بەك يوق. ھەمدە تەشكىلاتلار بىر دۆلەت تۈزۈمى ئەمەس. خوش. شۇنىڭغا دەۋلەت تۈزۈمىچىلىك بىر چۈشەنچە ۋە ئاڭنىمۇ يېتىلدۈرۈشمۇ تېخى ئۇنداق بىر سەۋىيەگە كەلگىنى يوق. يەنى ئۇيغۇرلارنىڭكى ھەرقانداق بىر تەشكىلاتى، بىر گېرمانىيە، بىر فرانسىيە، بىر ئامېرىكا دەۋلەتنىڭكى تۈزۈمىچىلىك بارمۇ؟ يوق. يەنى ئۇ سەۋىيەگە كېلىش ئۈچۈن دەۋلەت قۇرۇشقا توغرا كېلىدۇ. دەۋلەت قۇرۇلغاندىن كېيىن بولالايدىغان نەرسە. ئەمما خەلقئارادا نۇرغۇن تەشكىلات بار، ئەمما بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى، شۇنداقمۇ؟ فرىدوم ھاۋس دەيمىز. بۇنىڭدىن كېيىن ماۋۇ ھيۇمەن رايتس ۋوچ دەيمىز دېگەندەك، ئۇيغۇرلارنىڭ جىقراق بىلىدىغان تەشكىلاتچىلىكمۇ بىر تۈزۈمنى قۇرۇپ چىقالمىدۇق تېخى. ھە، تىرىشىۋاتىمىز، ئۇ توغرا. تىرىشىلىۋاتىدۇ. ئەمما ھازىرقى بۇ پەيتتە تېخى ئۇ سەۋىيەدە ئەمەس، شۇنىڭغا تەشكىلاتنىڭ ئىچىدىكى بەزى زىيان بېرەلەيدىغان مەسىلىلەرگە تاقابىل تۇرۇش ۋە شۇنداقلا ئەبەقى دېگەندەك خىتايغا ئىشلەپ بېرىدىغان ئادەملەرنى تەكشۈرۈپ چىقىرىش ۋە ياكى بىلگەن ھالدا ئۇنىڭدىن يىراق تۇرۇش دېگەننى قىلالمايمىز. ھەر دەۋلەتتە خىتايغا ئىشلەپ بېرىدىغان ئادەملەر بار. بەزىلىرىنى بىلىمىز، ئەمما ھېچكىم ئۇنىڭغا بىر نېمە قىلمايدۇ. ئۇمۇ ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە ئارىلىشىپ يۈرۈۋاتىدۇ. ئۇنىڭغىمۇ دەيدىغان بىر نېمە يوق تېخى. خوش. شۇنىڭغا بۇ تەشكىلاتچىلىقتا بىر نىزام مۇھىم، ئىنتىزام مۇھىم، دىسسىپلىن مۇھىم. بۇ تۈزۈم، قاتتىق تۈزۈم بىلەن ئەبەقى دېگەن بەزى زىيانلارنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ. تۈزۈم بىلەن. خوش، خوش. ئەمما بۇنىڭدىن باشقا بىر كۈچىمىز يوق. يەنى پۈتۈن تەشكىلات ئۈچۈن دەۋاتىمەن. يەنى سېنىڭ ئىستىخبارات تەشكىلاتىڭ يوق، ئىستىخباراتنى قوغداپ بېرىدىغان، كۈچلەندۈرۈپ بېرىدىغان ئىقتىسادىڭ يوق، تېخنولوگىيە يوق. يەنى خىتاينىڭكى سىبېر ھۇجۇمىغا تاقابىل تۇرالايدىغان تېخنولوگىيە بولمىغاندەك، ئۇ تېخنولوگىيەنى سېتىپ ئالىدىغان پۇلۇڭمۇ يوق-دە. ھەمدە سېنى قوغدايدىغان، ئاشۇ سىبېر ھۇجۇمدىن قوغدايدىغان مېخانىزمىمۇ يوق. سەن ئوتتۇرىلىقتا. ئەمما ئازراق بولسىمۇ بىر پايدىسى شۇ، سەن ئاشۇ دەۋلەتتە قۇرۇلغان رەسمىي بىر تەشكىلات بولغاچقا، ئۇ دەۋلەتنىڭ سېنىڭ خەۋپسىزلىكىنى، بولۇپمۇ مۇشۇ سىبېر خەۋپسىزلىك جەھەتتە سېنى قوغدايدىغان ۋەزىپىسى بار. ئاشۇنىڭدىن پايدىلىنىپ تۇرۇپ، بەزى ئىشلارنىمۇ ھەل قىلغىلى بولىدۇ ئەمدى. خوش. ئۇ ھەر چوڭ تەشكىلات قىلالمايدۇ ئۇنى دەيمىز، ئەمما ھازىردىن باشلاپ ئۇنى ئويلاش توغرا كېلىدۇ. توغرا. يەنى ئاشۇ ياشاۋاتقان دەۋلەتتە ياردەم ئىستەش. ئەمما بەزى تەشكىلاتلار بار، ئۇ دەۋلەتتە غەيرىي رەسمىي. غەيرىي رەسمىي بولغاندىن كېيىن قوغدالمايدۇ. شۇنىڭغا تەشكىلاتلار ئاستا-ئاستا رەسمىيلىشىش لازىم. گەرچە رەسمىيلەشسە مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەيدىغانلارمۇ بار، ئەمما خەلقئارادا رەسمىي ئىش قىلىش ئۈچۈن تەشكىلاتنىمۇ رەسمىيلەشتۈرۈشكە مەجبۇر ئەمدى. مەجبۇر، بۇ رەسمىيلەشكەندىن كېيىن، مىسالغا، ياۋروپادا بولسا، ياۋروپا بىرلىكىنىڭكى چىقارغان ئومۇمىي قانۇنلار بار، بەزى ماددىلاردىن پايدىلانغىلى بولىدۇ. سەن ئەگەردە فرانسىيەدە بولساڭ، فرانسىيەنىڭكى ئاساس قانۇنىدىنمۇ پايدىلانغىلى بولىدۇ، قالغان قانۇندىنمۇ پايدىلانغىلى بولىدۇ. ھەتتا خەلقئارا قانۇنلاردىن پايدىلانغىلى بولىدۇ. مۇشۇ مەسىلىلەرگە ئەھمىيەت بېرىشكە توغرا كېلىدۇ. چۈنكى تەشكىلاتنىڭ كۈچى يوق، ئەبەقە دېگەندەك ھەر خىل كۈچى يوق. خەقلەر دېگىنىم ئەمدى ياشاۋاتقان دەۋلەتكە تايىنىشقا مەجبۇر. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ياشاۋاتقان دەۋلەتكە داۋاملىق خىتاينىڭكى بۇ قىلغان زىيانكەشلەرنى داۋاملىق بىلدۈرۈپ قويۇش لازىم. بىز ئۇيغۇر بولغاندىن كېيىن، يا بىلدۈرمىسەكمۇ بولا، ھېچنېمە بولماس، ئۇ بۇ دەيمىز. ئەمما بىر قېتىم بولۇپ قالسا، بولمايدۇ، بولمايدۇ، ئەمما بىر قېتىم بېرىپ قالسا. شۇنىڭغا بۇ دىلشات رېشىتنىڭكى مەسىلىسىنى تېخى نېمە بىلمەيمىزغۇ ئەمدى. سوتتا قانداق نېمە قارار بەرگەنلىكىنى. ئەمما بابۇرنىڭكى مەسىلىسىگە تايىنىپ دېسەك، ئۆز ۋاقتىدا مۇشۇ نېمە، رفA ئۇيغۇرچە بۆلۈمىدە بۇنىڭكى ھېلىقى چاتما فىلىملىرىمۇ ئىشلەنگەن بابۇر ھەققىدە. ئاخىرقى بۆلۈمدە نەچچە سوئال بار. ئاشۇ سوئالغا ھازىرغىچە بىز تۈزۈكرەك جاۋاب بەرگىنىمىز يوق. قىزىققانلار بولسا، ئۇ سوئاللارغا قاراپ باقسا بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، بابۇر دېگەندەك ئەھۋاللار بۇرۇنمۇ بولغان. بۇنىڭدىن كېيىنمۇ بولىدۇ. كەلگۈسىدىمۇ بولىدۇ. چۈنكى سەن تالادا بىر كۈچ بولدۇڭ. ھەمدە خەلقئارا تەرەپتىن بىلىنگەن بىر كۈچ. سېنى تەقىب قىلماي، كىمنى تەقىب قىلىدۇ خىتاي؟ تەقىب قىلىش ئۈچۈن ھەر خىل ئۇسلۇبلارنى، سېنىڭ ئويلاپ يېتەلمىگەن ئويۇنلارنى ئوينايدۇ بۇنىڭدا. شۇنىڭغا بۇ بىر كۈنى بولمىسىمۇ، بىر كۈنى نېمە، خىتاينىڭكى بۇ ئويۇنىغا چۈشۈپ قېلىشنىڭ ئەھۋالىمۇ بولىدۇ. ئارىمىزدا نۇرغۇن ئادەملەر بار، خىتاي ئۈچۈن ئىشلىمەيدۇ. ئەمما ئۇنىڭكى غاجىلاۋاتقان گەپ سۆز، تىللاۋاتقان سۆزلەر ۋە قىلىۋاتقان ئىشلار خىتايغا پايدىسى بولىدۇ. بۇ ئىستىخبارات ئىلمىدە شپىيونى بولمىسىمۇ، ئاشۇ ئادەمنىڭكى خۇسۇسىيەتتىن، خاراكتېردىن پايدىلىنىپ ئىستىخبارات قىلغۇزۇش. ھازىر بىز دەيمىز، جاسۇس دەيمىز، توققۇز خىل جاسۇسلۇق بار ئەمدى. مىسالغا، بىزگە قارىتا ئىشلەتكەن جاسۇسلار كۆپىنچىسى ھېلىقى سابوتاژ دەيمىز، ھېلىقى بۇزغۇنچىلىق يارىتىش. مىسالغا، نامايىشقا بارغان چاغدا سېنىڭدىنمۇ جىقراق ۋارقىراپ، تاش ئېتىپ، ھېلىقى نېمە، قانۇنغا خىلاپ قىلىدىغان ئىشلارنى قىلىدىغان، سېنى كۈچەيتىدىغان، ۋارقىرىتىدىغان دېگەندەكچۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ باشقا ئۇسلۇبلارنى ئىشلىتىپ قىلالايدۇ ھەمدە ئۇيغۇرنى جەمئىيىتىنىڭ ئىچىگە كىرەلەيدۇ. بۇلار ئاددىي نېمىلەر، ئەمما ھازىر تەشكىلاتلار بىلىپ كەتتى ھازىر. بىرسى بەك ئاشىرى بىر ھەددىدىن تاشقىرى بىر نېمىلەر قىلىپ كەلسە بىلىۋالالايدۇ. ئۇنىڭدىن باشقا سابوتاژلارنىڭ ئىچىدە ئىشتە ماۋۇ سوتسىيال مېدىيادا، ئوچۇق نېمە مېدىيادا گەپ تۇغدۇرۇش، ئاشۇنداق نۇرغۇن ئەبەق مەن دېگەندەك قىلىقلارنى كۆرۈنۈشتە ئۇيغۇر تەشكىلاتلارنى تەنقىد قىلىۋاتىدۇ، شەخسىنى تەنقىد قىلىۋاتىدۇ، يادا تىللاۋاتىدۇ، يادا غاجىلاۋاتىدۇ، يادا كۆرۈنۈشتە ئانداق بولغان بىلەن، ئەمما نەتىجىدە ئەبەقى مەن دېگەندەك، سەن خىتايغا ئىشلىمىسەڭمۇ، خىتاي سېنىڭ خۇسۇسىيىتىڭدىن پايدىلىنىپ، ئۆزىگە ئىستىخبارات يىغالايدۇ. بۇ كىشى خىتاي بولۇشىنىڭ ھاجىتى يوق. ئاشۇ ئۆزىنى چاندۇرمىغان، ئاكتىپ بولمىغان، ئۆزىنى يوشۇرۇن تۇتقان بەزى ئۇيغۇرلار سېنىڭكى قىلغانلىرىڭ، قىلغان ئىشلىرىڭدىن، دېگەن گەپلىرىڭدىن ئىستىخباراتمۇ يىغالايدۇ-دە ئەمدى ئۇ. تېخى خىتايدا ياخشى نېمە، تەربىيە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلگە چىقىپ، ئارىمىزغا كىرگەن ئەھۋاللار ھازىر تېخى كۆرۈنمىدى، ئەمما بۇنداق ئەھۋال بولمايدۇ دېگىلىمۇ بولمايدۇ. شۇنىڭغا داۋا قىلىش بەك قىيىن بىر ئىش، ھەمدە مۇقەددەس بىر ئىش. شۇنىڭغا قارىتا بۇنىڭكى خەۋپلىرىمۇ كۆپ، خەتەرلىكمۇ كۆپ ئەمدى.